غريبن کي ڇا لاء سپورٽ نٿي ڪري پوليس فوج؟ هي غريبن جا حال ڏسو، صبح کان وٺ ماني نه کاڌي اٿن، چون ٿا 6 ڏينهن ٿي ويا آهن اسان ماني نه کاڌي آهي، هنن جو ڇا حال آهي؟ هي غريب ڪاڏي ويندا؟ ۽ هي حال آهن، نه ڪئمپ ٿا ڏين نه پاڻي ٿا ڏين، هي غريب ڪاڏي ويندا؟ توهان پاڻ سوچو، هي به انسان آهن، هتان ٻڏي آيا آهن، هتي به هنن کي سموٽ نه ملي ته هي ڪاڏي وڃن غريب؟ ته پوء توهان نه هي جيڪي وزير اعظم ڪرسين تي ويٺا آهن ڇا جي لاء ويٺا آهن؟ ڇا ڪرڻ لاء ويٺا آهن؟ ته انهن کي چئو نه غريبن کي سپورٽ ڏين نه، هي ڪاڏي وڃن؟ جي هنن کي مارڻو اٿن هتي ٻڏي آيا آهن، چلو هتي گولي هڻي ماري ڇڏن، هتي ئي هنن جي قبرون ٺاهن تاڪه انهن جي جان ڇٽي نه، پوء ووٽ وٺڻ لاء ڇا لاء ٿا هٿ کڻي ڀڳو ٿا اچن؟ ادي توهان ڪنهن کي ووٽ ڏنو؟ اسان ته ٺٺيو ڏينداسين، ڪنهن کي به نه ڏنو آهي نه ڏينداسين، جيستڪ اسان جي غريبن کي سپورٽ نه ڪندا اسان ڪنهن کي به ووٽ نه ڏينداسين، انهن کي چئو جلد کان جلد غريبن جي سپورٽ ڪن. باقي ٻي ڳالهه آهي جي پوليس ميڊيا ايندي ته جهيڙي لاء اسان به تيار آهيون انشاء الله، هتان به ته مرڻو آهي هتي به مرڻو آهي، اسان کي ڪجهه به نٿا ڪري سگهن، زندگي موت الله جي هٿ ۾ آهي. بس ادا ايترو ئي اسان پيغام، باقي غريبن جا وڃي حال ڏسو. ادي ڪهڙي ڪهڙي علائقي ۾ توهان هن مهل رهو ٿا؟ اسان ادا نيو ڪراچي ۾ ٿا رهون. نه هتي هي ڪهڙو صوبو آهي ڪهڙو علائقو آهي؟ هي ڪهڙو صوبو آهي؟ ڪراچي آهي ٻيو وري ڪهڙو آهي؟ جي ادي.